وهو الذي يرسل الرياح بشرا بين يدي رحمته حتى إذا أقلت سحابا ثقالا سقناه لبلد ميت فأنزلنا به الماء فأخرجنا به من كل الثمرات كذلك نخرج الموتى لعلكم تذكرون۔ و ہما انت آ ذات کہ دیم دنت گواتاں پہ مژدہ دیگا پیش چہ وتی رحمتاں، تاں ہما وہدا کہ چست بکننت گوات گرانیں جمبراں، گڑا ما آئیا سردیان کنیں و بریں دیم پہ مردگیں شہریا، نی ما ایر ریچیں پہ ہمئیا ہوراں، نی ما در کنیں چہ زمینا ہمئی سببا ہر پیمیں نیوگ، ہمے پیما ما در کنیں مردگاں چہ قبراں تاکہ شما نصیحت بزیرت۔ والبلد الطيب يخرج نباته بإذن ربه والذي خبث لا يخرج إلا نكدا كذلك نصرف الآيات لقوم يشكرون۔ و ملکیں زمین در کنت وتی کشاراں پہ وتی پرورتگار ءِ حکما، و آ کہ خراب انت آ در نہ کنت بید ءِ ناتوامیں کشاراں۔ ہمے پیما ما پد ما پدا بیرہ دییں وتی نشانیاں پہ ہما قوما کہ شکر گرنت۔ اے یک درورے، مثالے کہ اللہ بیان کتگ چہ پاکیں زمین ءَ مؤمن و چہ ناپاکیں و سورگیں زمین ءَ کافر مراد انت۔ بزاں انچو کہ جوانیں زمین ءِ سرا ہور بگواریت، آ زمین آئی ءِ آپا چنیت و چہ آئی ءَ نپا چست کنت و جوان جوانیں کشت و کشار رودینی۔ ہمے درور انت مؤمن ءِ کہ آ اے زمین ءِ پیما نصیحت زیرگا دیر نہ کنت، بلکیں آ چہ اللہ و آئی ءِ پیغمبر ءِ ہبرا نپا چست کنت و ہما زمین ءِ پیما سرسبز و شاداب بی و مردم ہوں چہ آئی ءَ نپا زیرنت۔ ہمے پیما ہنچو کہ سورگیں و ہرابیں زمین نہ ہور ءِ آپا چنیت و نہ آئی ءِ کشت و کشار جوان بنت۔ کافر و منافق ہمے پیما انت کہ آ اللہ و آئی ءِ رسول ءِ سوج و پنتاں وتی دل ءِ تہا جاگہ دات نہ کناں و آیانی آسر تباہی و بربادی انت۔